نوروز خجسته هر بهاران آید، مانند نگار بر گلستان آید. از آمدنش زمین شود گلافشان، با صوت هزار و عطر باران آید. بله، امروز در ناحیه شهرینو آمدن نوروز عالم‌افروز را با یک شکوه و شهامت خاصه پیشواز می‌گیرند. بسیار اقدام خوب بود که در پیام نوبتی سرور دولتمون جناب عالی محترم امام علی رحمان مخصوص قید کردند که تربیه نسل نورز یکی از وظیفه‌های اساسی هر یک فرد جامعه می باشد. در شفارگاه کودکستان رقم یکی ناحیه شهرینو 120 نفر کودکان تعلیم و تربیه می گیرند. امروزها خرسندی این طفلکان شیرین زبان و مهربان حد و کنار ندارد، زیرا که در برابر دیگران طفلکان دوسروی ما نیز بخشیده به تجلیل نوروز بین المللی همه طرفه با والدان خود آمادگی نموده ایستادند. البته امروز از احساس کودکان، از نگاه کودکان من گفته می توانم که نوروز نوبهاران بر کودکان مبارک، فریاد اندلیبان بر کودکان مبارک. من شخصا از نام خودم و از نام تمام والدان کودکان کودکستان رقم 1 با همه مردم تاجیکستان نوروز خجسته پای رو تبریک و تهنیت گفته آرزو دارم که در هر خانه مردم تاجیک دائم همین خیل فراوانی باشد، صلح و وحدت باشد و سال 2015 که سال عائله اعلام کرده شده است هر یک عائله تاجیک سالم و استوار باقی بماند. نوروزی نو آمد با گل و گل دسته ها، باز نوروزی نو آمد با گل و گل دسته ها. گل به سر زد باغ و دشت و گل به بر شد رسته ها، گل به سر زد باغ و دشت و گل به بر شد رسته ها. ما رسیدیم از زمستان تا بهاری گل به سر، ما رسیدیم از زمستان تا بهاری گل به سر. مانده در خاکی سیاست ها به گل دل بسته ها، مانده در خاکی سیاست ها به گل دل بسته ها. یارانه که تا نوروز رفتن از چمن، از چمن هر زمان افروخ باید شمع یادی خسته ها، خسته ها. گل بکا گل بسته از در شوق سیلی دخترا، دخترا چشم چشمک میزند در بری آرسته ها، آرسته ها. باز نوروزی نو آمد با گل و گل دسته ها، گل به سر زد باغ و دشت و گل به بر شد رسته ها. ما رسیدیم از زمستان تا بهاری گل
گل بسر ما رسیدیم از زمستان تا بهاری گل بسر مانده در خاکی سیاست ها به گل دل بسته ها مانده در خاکی سیاست ها به گل دل بسته ها دیگر ما میرسیم آیا کی نه آیا کی نه دان غنیمت هر نفس این رسته خیز و جسته ها هرچی باشد این زمین گلزار زیری پای ما شکر یاران کی نصیبی ماست این آرسته ها باز نوروزی نو آمد با گل و گل دسته ها گل به سر زد باغ و دشت و گل به بر شد رسته ها ما رسیدیم از زمستان تا بهاری گل به سر ما رسیدیم از زمستان تا بهاری گل به سر مانده در خاکی سیاست ها به گل دل بسته ها مانده در خاکی سیاست ها به گل دل بسته ها наврӯз иди баҳорон оғози нашъунамои табиат фасли ҷавониву ҷамоли ҷаҳон хуррамиву нишод рамзи эҳё гардидани табиати хуфта меҳрварзӣ дилдодану дилрабудан ишқу муҳаббат покию назофат айёми ҷӯши шукуфа гулбезию гулрезӣ маҳсари ваҳдату ҳамдастӣ якдилӣ ягонагӣ дӯстию рафоқату бародарӣ шодию сарбаландӣ суруру нишотангезӣ хушгузарониву шодкомии умр барҳамзанандаи ғаму андӯҳ бахшиданҳо ва оштишавиҳо оғози мавсими кишту кори баҳории деҳқон пешрафти саноат ва маданият буда нисбат ба дигар ҷашнҳо эътибори бештаре дорад дар ин аҳд барқ ба ханда ва рад бар хурӯшу нола омада жола аз домани абр бар табақаҳои авроқи лолаву гул фурӯ меҷаҳад ва боғу роғ дашту даман ва кӯҳу барзан бо дебои сабз ва ҳарири гулҳои гуногун пӯшида мешавад тӯфони дарёи сабзаву гул ва печутоби амвоҷи он бинандаро ба ҳайрат меоварад
سوادکارا گشایین وقتی فیروزی عجب زیباست کوسارا از این قدرانه بارا دمیدم ای سوادکارا مبارک میدی نوروزی دیارم پر صفاست امروز هوایش نیم گشاست امروز و دل شادی رواست امروز گشایین وقتی فیروزی دیارم پر صفاست امروز هوایش نیم گشاست امروز و دل شادی رواست امروز گشایین وقتی فیروزی گشایین وقتی فیروزی مبارک عید نوروزی گشایین وقتی فیروزی مبارک عید نوروزی همه مست گشته بلبل ها زیبویی نقطی گل ها پر از مهرند این دل ها گشایین وقتی فیروزی ایا خورشیدی عالم تا زی دورت عالم و شادا و بختم دایما پردا گشایین وقتی فیروزی مبارک عید نوروزی گشایین وقتی فیروزی مبارک عید نوروزی گشایین وقتی فیروزی عجب زیباست کوسارا از این قدرانه بارا دمیدم ای سوادکارا گشایین وقتی فیروزی در این صبح بهاری دین چی خوش آوازی تاریدین رسد پیغام بیاری دین گشایین وقتی فیروزی همه مست گشته بلبل ها زیبویی نقطی گل ها پر از مهرند این دل ها گشایین وقتی فیروزی مبارک عید نوروزی گشایین وقتی فیروزی مبارک عید نوروزی گشایین وقتی فیروزی оре бо фаро расидани баҳору наврӯз ҷаҳон рангу бӯи дигар латофат ва таровати тоза пайдо намуда чеҳраи ишқу зиндагиро дар оинаи дилҳо ва хотири инсон ба ҷило меоварад. дар ситоиши баҳору наврӯзи муборакнафас халқ ривоят суруду таронаҳои диловез шеъру суханҳои воло эҷод кардааст. васфи наврӯз тасвири зебоиҳои арӯси нозанини сол баҳор ҳамчун яке аз мавзӯъҳои марказӣ дар адабиёти форсу тоҷик мақоми хосае дорад. шоирон ҷашни наврӯзро бо садҳо тобиш дар осори хеш сутудаанд. суханварони номии гузашта сарсабзу хуррам шудани боғу бӯстон, кӯҳу даман, ба наво омадани мурғони хушилҳом, таровати тозаву оҳангҳои дилчасп пазируфтани гулҳоро аз файзи баҳор ва абрҳои
марворидбори он донистаанд. ба истиқболи наврӯзи фархунда олами ҳастӣ ба такопӯ медарояд. дашту даман, дарраю водиҳо қабои сабз ба бар мегиранд. дарахтон ғарқи шукуфа мегарданд. чашмасорон пуроб мегарданд. рӯдҳо туғён мекунанд. мурғакон ба тараб меоянд. оҳвон ба бозӣ мепардозанд. қалби инсонро фараҳу шодӣ фаро мегирад. дилдодагон ба висол мекӯшанд. فصلی گل یا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود یا شیقان یا شیقان فصلی گل یا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود از پیک نوروزی ما در پنجه روزی ما هر ذره دنیا در نظر هر قطره دریا می شود هر ذره دنیا در نظر هر قطره دریا می شود یا شیقان یا شیقان فصلی گل یا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود از لطفی آلا هست و این در روی دنیا هست و این عشقی که بر دل می رسد در یادها جا می شود عشقی که بر دل می رسد در یادها جا می شود یا شیقان یا شیقان فصلی گل یا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود یا شیقان یا شیقان فصلی گل یا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود از چنگی بادی مشکو بود صد راز و افشا می شود صد راز و افشا می شود آمدن نوروز همه از بامداد آمدنش فرخ و فرخنده بود
наврӯз яке аз қадимтарин идҳои мо ба шумор меравад. мо имрӯз ҷавонон шукргузор аз он мекунем ки дар давраи истиқлолият дар ин давлати тинҷу обод умр ба сар мебарем. ман аз он хурсандам ки ҳар як ҷавонон бояд дар ин вақт бихонанд, чун донишмандон донишманд бошанд, парчами давлати худашонро дар арсаҳои ҷаҳонӣ муаррифӣ намоянд. ба иди баҳор ба ҳама бонувон, ба ҳама халқи мардуми тоҷик муборак бошад. ид ба ҳамаи тоҷикон муборак бошад. наврӯз шуду бунавша сар берун кард, лайли назаре ба ҷониби маҷнун кард. мулло ба мани кӯдаки бишкаста забон, бисёр ҷафо кашиду дил пурхун кард. наврӯз ба ҳамаатон муборак бошад. мардум ҳам ҳар сол дар ин рӯз ба пешвози наврӯз мешитобанд, зеро паёмовари беҳрӯзӣ ба сӯи зиндагии навин ва қосиди шодмонӣ ва фаровонии фардои дилхоҳ аст. аз ин рӯ мақдамашро гиромӣ медоранд ва атри нафасашро равонбахшу рӯҳафзо ва аввалин садои ӯро аз дарвозаҳои интизор чун садои суруш ба фоли нек мегиранд ва дар қалбу синаҳо ҳазорон тифли умеду орзу мепарваранд. дар ин рӯзи хуҷаста мардумон бо нишоту сурур якдигарро табрик мегӯянд. саломатӣ ва саодат ба аҳли оилаи хонаводаи ҳам орзу мекунанд. миёни хонавода хешу пайвандон, ошноён ва наздикон, ҳамсоягон фазои сулҳу сафо, дӯстӣ ва самимият эҷод мегардад. аз оинаи дилҳо ғубори қудурат зудуда мешавад. ҷонҳо ба ҷойгоҳи муҳаббат ва покизагӣ табдил меёбад. наврӯз аз як тараф фасли гулу хониши булбул, айёми ишқу нозпарварӣ бошад, аз тарафи дигар рамзи махсуси шеъргӯӣ, байтбарак, рақсу суруд ва таронасароии халқ аст. ба василаи наврӯз ва таронаву шеърҳои наврӯзӣ ҳиссиёт, эътиқод ва садоқат ба меҳнати пурфайз ҳамчун манбаи такаммули олами маънавӣ ва зебопарастии инсон ифода меёбад.